السلام عليڪم دوستو آئون مير حسن سولنگي تان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي. ملاکڙا ٽي وي کي لائڪ سبسڪرائب ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. اڄ آئون موجود آهيان شيخ حضرت شيخ ٽالي جي ميلي ۾. اڄ ڏهاڙو ٽيو آهي، ملاکڙو چوٿون آهي ۽ ضلعو ٺٽو آهي، شهر ساڪرو ۽ اڄ چوٿون ملاکڙو آهي. هڪڙو ملاکڙو شام صبح ٿيندو آهي. اڄ ڏهاڙو ٽيو آهي ۽ هاڻ هلنداسين ملاکڙي طرف. ملاکڙي ۾ تمام بهترين پهلوان آيل آهن ۽ منهنجي گذارش آهي ان دوستن کي جيڪي وڊيو ڊائونلوڊ ڪندا آهن، ڊائونلوڊ کان پهرين لائڪ ضرور ڪندا ڪيو جيئن منهنجو سپورٽ وڌي. ۽ هاڻ هلنداسين ملاکڙي طرف. ملاکڙي کي لائڪ ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. هيڪٽر کي. سجاده نشين حضرت شيخ ٽالو رحمة الله عليه. پاڻي هل با هٽ هٽ گهڻا هڪڙو. پهلوان. دوستو هن اسان جو پهلوان غني سمو پنهنجي ڳوٺ ۾ هڪڙي مسجد ٺاهرائي الله جو گهر آباد ڪرائي ٿو ۽ سڀني مسلمان ڀائرن کي آئون اپيل ڪريان ٿو رپئي کان وٺي لک ڏيندا تڏهن به ڳالهه سگهي رپيو تڏهن به ڳالهه سگهي الله جي راهه ۾ ڏيندا الله جي راهه ۾ ڏيندا خدا جو گهر ٺهندو ائين سمجهو الله جو گهر آباد هوندو پنهنجو گهر آباد هوندو خدا جي گهر ۾ جيترو ڏيندا اوترو گهٽ هي مسجد ٺاهرائي پيو پهلوان غني سمو پنهنجي ڳوٺ ۾ جيترو پهچي سگهي. پهلوان اڄوڪو هي آخري ۽ فائنل مقابلا آهن. ۽ هي اڄوڪو تاريخي ۽ الوداعي آخري ملاکڙو آهي. وري ٻارهين مهيني يا نصيب حضرت شيخ ٽالو رحمة الله عليه جو آخري ۽ فائنل مقابلا آهن ۽ اڄ اسان جا مهمان گرامي آهن چيف گيسٽ آهن ملاکڙي جا محترم جناب سائين دين محمد شيخ صاحب جيڪي سجاده نشين آهن حضرت شيخ ٽالو ۽ انهن جي ميلو سڄي انهن جي حوالي آهي پاڻ ذميدار آهن ۽ انهن اڄ قيمتي ٽائيم ڏنو آهي ملاکڙي کي ڇو ته اڄ ملاکڙي جو فائنل آهي اڄ فائنل ۾ پهرين جوڙ جي پهلوانن تي 20,000 رپيا نقد انعام رکيو ويو آهي آئون گذارش ڪندس هتي جي عوام کي ته هن بل ۽ سائين جي لاء وري ڀرپور تاڙي وڄائڻ زور سان لڳي تاڙي. کي عرض ڪندس پهلوان ڀور. مهرباني جي نموني. پهلوان امتياز مڱڻهار ۽ ان جو حريف پهلوان ۽ هيڏانهن تياري ڪندو پهلوان وسيم ملاح ننڍڙو وسيم آهي ۽ ان جو حريف. توکي خبر ڪون پوندي نه. هيڏانهن امتياز مڱڻهار ۽ پهلوان هيڏانهن نثار خاصخيلي وسيم ملاح پهلوان امتياز مڱڻهار پهلوان وقار شورو اڄوڪي ملاکڙي جا پهريان نثار خاصخيلي پهلوان وسيم ملاح. پهلوان جا مقابلا شروع ٿي ويا. اڄ 20,000 رپيا بل آهي آخري فائنل. حضرت شيخ ٽالهي رحمة الله عليه جو هي اڄ آخري الوداعي ملاکڙو آهي. فائنل مقابلا آهن. قابل احترام جناب سائين دين محمد. پهلوان ملان پهلوان خاصخيلي آسماني سلوار سان خاصخيلي آهي واه ملان واه اهو آهي پهلوان وسيم ملان هاڻي امتياز بنگراڻ. مقابلو جاري آهي مل پهلوانن جا زبردست مقابلا آهن شوقينن کي کپي ملاکڙو هاڻي باقاعدي شروع ٿي چڪو آهي. جيڪي دوست ٻاهر انتظار پيا ڪن اهو 50 رپيا ٽڪيٽ وٺي جلدي پهچن ملاکڙو شروع ٿي ويو دوست جلدي پهچو پهلوان امتياز پهلوان وقار. ادي سائين بشير شيخ پهلوان. سخت مقابلو آهي مقابلو جاري آهي ايندو سائين رشيد شاهه ايندو سائين پهلوان. ايندو پهلوان واه واه پهلوان شورا واه ايندو پهلوان آدم لاکو. هن کي تڪليف آهي فالج جي تڪليف آ. پهلوان غفور ملاح پهلوان سائين دين محمد شيخ شيخ ۽ پهلوان. سخت مقابلو آهي بشير شيخ. بشير شيخ غفور ملاح غفور پڙاڏي وڙهيو آهي. پهلوان سخت مقابلو ويهي رهو. ها سائين بشير. هي سائين دين محمد شيخ جو مائٽ آهي. سجاد راهوڪڙو صدام ملاح سندرو ٺاهيندا. ادا نه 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 هي وڏو سڙيل قرآني آهي. ادا پوئتي جهلي نه هن جهلي ڪريڪ ٿي ويو ڇا؟ هي بين نشي جون سوئيون هڻائي آيو آهي. پهلوان سخت مقابلو آهي. واه هي پهلوان ننڍڙو شهباز ماڻهيو بلوچ. مل وڙ ڪيڏانهن ڀڳو جي هيڏانهن. مل وڙ مل. پهلوان پهلوان ها سائين ها سائين بشير قابو ڪر. پهلوان مقابلو جاري آهي مقابلو سخت آهي پهلوان مقابلو جاري پهلوان ها سائين قابو ڪر قابو ڪر هيٺان اچي ته نه ڇڏيس قابو ڪر قابو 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 هڻ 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 هل واه سائين واه اهو آهي سائين بشير جيڪ جي غفور ملاح جي تيڪ ڪڍي ڇڏي اچي هاڻي ڀلو پهلوان اچي مصري شاهه قبرستان ۾ اتي وڃي ڍڪيو. هل مر گيا مين پڌرا. پهلوان هاڻي فيصل شيدي فيصل شيدي ۽ پهلوان ايندو هاڻي ڀلو پهلوان پهلوان سجاد راهوڪڙو ۽ ان جو حريف ايندا هيڏانهن پهلوان هن مهل چريو چانڊيو فيصل شيدي فيصل ۽ چريو چانڊيو فيصل شيدي به اڌ چريو آهي هو سڄو چريو آهي هوشيار قابو آهي هل فيصل هل قابو ڪر هڻ ٺوشا ٺوشا هل بابا هي ڪري ڪين ٻئي هل چريا چانڊيا چريو چانڊيو فيصل شيدي هنن جو جوڙ سائين ڪي ڪر اچي ويو آهي هاڻي سليمان کيرو جيڪو واحد کيري جو والد آهي ۽ هوشيار چريا چانڊيا پهلوان هوشيار فيصل. پهلوان هل اهو چريو چانڊيو ماريو فيصل کي هاڻي چشمو پائي ڏسيس. سوڀي اجرڪ جي لاء ڀرپور تاڙي وڄايو. ملاکڙي جو اڳواڻ آهي آرگنائيزر آهي سليمان کيرو جنهن سنڌ جي ثقافتي سوکڙي سائين دين محمد شيخ صاحب جن کي پارائي. وڏي مهرباني هن پهلوان سجاد راهوڪڙو پهلوان صدام ملاح هاڻي. علي سائين انعام جو هي چريا کريا مائٽن کي مٺا آهن. جيڪو اهو منهنجو شاگرد آ هن مل ڪئي آ هن مولائي کي انعام ڏيو بابا هي ويچارو. چانهه تان جهيڙو آهي ۽ ماني تان جهيڙو وري ملاکڙي کان پوء ٿيندو. سخت مقابلو، پهلوان سجاد راهوڪڙو، صادق علي راهوڪڙي جو پٽ، هيڏانهن صدام ملاح عرس ملاح جو پٽ، ٻئي خانداني پهلوانن جا پٽ آهن. هيء ملهه ڏسو. واه واه ۾ ملن جا پٽ آهن، ملن ٻئي ڪاريگر، ملهه ڏسو ٿي پٽي. واه واه صدام ملاح. هي منهنجو ڀائٽيو آ. هن جي پيء مون کي خبر ڏني ته منهنجو ڀاء ملهه وڙهندو هن جي پٽ آ. جلي تاڙي. واه واه. سخت مقابلو. سجاد راء اڪڙو. ڀلي جوڙي ٻئي نوجوان ٻئي جوڙي جا پهلوان. واه واه. وڃ چڪر نه ملاح. وڃ مار پئي. ڇڏا خالي ڪر خالي ڪر. قابو آ سخت مقابلو ٻئي بيت واه لڳي تاڙي لڳي تاڙي آلو کڻائي گو ڪيئن سخت مقابلو. 150 ماڻهو پنهنجي نور ڪٿي اچي 150 خرچ ڪندو جو شخير ڪم آ. شخير موذيء ٻارهين مهيني سان برابر آ. شخير جي لئه موذي ڪنهن پاسي ڪونه هوندو. سخت مقابلو. واهه ملن سو راء ڪڙو ۽ پهلوان صدام ملاح. واهه سخت مقابلو آ. اهو ملڪ اچي ڪونهي. مار کي خدا جي پني ۾ پچيل گوئي صفا ڪو مائٽن جو پچيل. ۽ جلدي ئي ملون نبرنديون پوء وري پهرين وارا گهرائينداسين جيڪي ايوارڊي پهلوان آهن. جيڪو چڙهي ان کي اڄ جيڪو پهلوان چڙهي اتر جو هجي لاڙ جو هجي ان جو قدر ڪجو ڇو ته اڄ آخري ملاکڙو آهي. اڄوڪو انعام جيڪو آهي سو يادگار رهندو. پهلوان سجاد راوڪڙو، صدام ملاح، صدام ملاح ۽ راوڪڙو، خان محمد شورو پهلوان بروهي. سچ واه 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 راوڪڙا واه واه راوڪڙا واه هلي هلي هل صدام هلي پهلوان هاڻي اچي صدام شيدي هن کي بيهاريو هي سائين جهڙو ٻلو ڀت ٽپي ويو. دوستان لڳي تاڙي راوڪڙي لا هن کي دل کولي انعام ڏي راوڪڙي کي هي باقاعده غلام نبي شيدي جو شاگرد آ بهترين پهلوان آ ڪاريگر آ استاد وانگر انعام ڏيو هٿ ۾ جيئن ٻئي ڪنهن به تار سيا محتاج نه آهن خان بهادر شورو ضلعي ٺٽي جو ڀلو پهلوان ۽ پهلوان سڪندر بروهي ضلعو نوابشاهه. اي ملو اکيون پٽي ڏسو، ٻئي سهڻا پهلوان، ٻئي انگن اکرن جا ڪاريگر، شنڀو شينوار ۽ کپيل نظر ملاح به گهرائيس. سخت مقابلو آ. هيڏا صدام ملاح ۽ گلاب بلوچ بهترين جوڙي ميدان تي اچي ويو دلبر ڏهري چراندي پهلوان دلبر ڏهري ملن سو. اهو دلبر ڏهري وڏا وارن وارو. پٽڪا ٻڌي هن ملاکڙي ۾ مقابلا ڪندو اهو پهتو دلبر ڏهري سخت مقابلو مل ٿئي اڄ اڄ استاد کي مون چيو ته ٻه ٽي منٽ آئون ڳالهايان ڇوٽي ڪئي آ مون مل ٿيو مل ٿئي مٿان جنهن جي مل اک لڳندو ان جو نالو ڳوٺ نه ٻڌائبو آهي. پهلوان سڪندر بروهي، بلو سلوار، شير اڇي سلوار. واه! هل وي وي هل وي مار جي خدائي پڻ. واه! لڳي تاڙي لڳي تاڙي. ٻئي بهترين پهلوان خدا جو قسم ٻئي ڪاريگر. انعام جو پهلوان موري جو ۽ پهلوان نواب شاهه جو سڪندر بروهي. ٻئي سهڻا پهلوان، ٻئي بي جوڙ يا ڀلوڙ پهلوان، هي ملو اکيون پٽي ڏسو. اڄ انعامي مقابلا هاڻ پهرين واري جوڙي هڪڙي کي سڏ ڪندو وڃان پويان. اچي امين ٿيٻو ۽ عنايت خاصخيلي. واه شورا تنهنجا وار اهو خان بهادر شورو هي اتان ڀلي چانڊيو شاگرد خان بهادر شورو واه واه سخت مقابلو ڀل ڏسو امين ٿيٻو اچي ميدان تي پهلوان امين ٿيٻو بلوچستان وارو پهلوان ملڪي سخت مقابلو پهلوان شورو پهلوان بروهي جو مقابلو آهي بل پهرين آهي گول ٻيو آهي هن اڄ امين ٿيٻو پهلوان عنايت. ڀاء شورا مان ڀلو ڀلو شورا اهو شورو ڀلو مل آهي شورا قوم جو نار پهلوان آهي ته ادا غفور خاصخيلي صاحب جي مهرباني جن مون ڏي انعام موڪليو آهي وڏي مهرباني محمد آدم خاصخيلي صاحب. ۽ سو روپيا مون ڏي سو روپيا ڀولي چانڊيي جي لاء ڪيڏانهن. پنجايو فنڪار آهي جنهن مون ڏي موڪليو آهي سو روپيا وڏي مهرباني ۽ ادا ڀولا پنهنجو انعام کڻي وڃ ڀولو ڪيڏانهن ويو پهلوان. پهلوان صدام پهلوان بلوچ گلاب بلوچ جو مقابلو آهي. بلوچ سهڻو پهلوان آهي جنهن جو قنڌار پهلوان صدام شيدي سان مقابلو آهي. پهلوان امين ٿيٻو پهلوان مقابلو عنايت خاصخيلي. پهلوان مقابلو جاري آهي. سخت مقابلو آهي قدر ڪيو هيڏانهن پهلوان مقابلو جاري آهي صدام شيدي ۽ بلوچ شيدي ۽ بلوچ ادا ويهي رهو هڪ ٻه ادا صدام پهلوان ادا هتي بيهي رهو مقابلو جاري آهي ادا بيهو بيهو هنن کي وچ ۾ وڙهايون ٿا پهلوان سخت مقابلو آهي بلوچ ۽ ان ڪري ٻانهن ٽٽي ٿي هن مهل جي ڪري آئون غلام نبي شيدي کي گذارش ڪندس هن کي وچ ۾ وڙهائي ائين ٻانهن ٽٽي ٿي ڪلهه به ائين ٻانهن ٽٽي جو مل هيڏانهن وڙهيا ۽ امين شيدي کي اپيل آهي پهلوان کي وچ تي وڙهايو. سڏي سئو سئو روپيا پهلوان بروهي کي ڏين پيا سڄي ٻانهن انعام ڏي ٿي بروهي کي هيڏانهن پهلوان شوري کي. پهلوان مقابلو جاري آهي پهلوان شيدي پهلوان بلوچ. ٻيو ٽيون جو پهريون رائونڊ مڪمل ٿيندو پهرين پهرين مل پوء باقاعدي ٻه ٻه جوڙ گهرائبا پهرين جوڙ جا. پهلوان اجي رزاق ايندو رزاق شيدي تياري ڪندو هن مل کان پوء پهلوان سخت مقابلو آ صدام آ بلوچ پٽيل محمد هاشم خاصخيلي صاحب جن جي مهرباني جن انعام موڪليو آهي جناب پٽيل محمد هاشم خاصخيلي جيڪي سائين دين محمد شيخ سان گڏ ويٺل آهن. الا عبدالله خان ۽ رزاق شيدي عمرڪوٽ ٺٽو ضلعو. هوڏانهن پهلوان هي بلوچستان جو آهي، ٻيو پهلوان آهي ٺٽي ضلعي جو گهوڙاٻاري جو خاصخيلي آهي عنايت خاصخيلي. پهلوان بلوچ جو شوقين قدر پيا ڪن. پهلوان عنايت پهلوان امين ٿيٻو ڀلو مل. تعلقي جا ۽ ٻيو ساڪري تعلقي جا رانديگر مقابلو ڪندا. سخت مقابلو عنايت خاصخيلي، ابو علي نواز خاصخيلي، ملٿي ان کان پويان ملاکڙي کان پويان وڏو مقابلو آ ونجهه وٺي راند جو. ملٿي اچ هن مل کان پويان گهرڻ پهرين جوڙي پهلوان جا ويٺا آهن. ملٿي عنايت خاصخيلي امين ٿيٻو. سخت مقابلو امين سيدو عنايت خاصخيلي واه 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 هي مل ڪنهن جي ڪونهي مل گڏا لڳي تاڙي مل واپس ٿيندي مل ڪنهن جي ڪونهي ٿيٻا تڪڙ ۾ گهڻي آ. مل وڙهي ڏيکار عظيم ٿيٻو پورو ٿيٻو انهن مان هي ڪونهي. پهلوان جتيون ڪپڙا کنيو ڀڳو هجي. وڙهي وا. پهلوان ٿيٻو به اڄ ٽي جوڙ ۾. پهلوان امتياز. ها ٿيٻا ها خاصخيلي. خاصخيلي ۽ ٿيٻو. پهلوان ٿيٻو ۽ خاصخيلي. سخت مقابلو آهي. واه. هاڻي ٿيٻو جيڪو آهي سو وڃي ٿو مٿي سفر ڪرڻ بچي ويو. بچي ويو هل واه. واه خاصخيلي واه. جو هن کي دل ۾ ڌڪ لڳي ويو سائين. علي ڀلا ڪهڙيون ڳالهيون ڪيو ڀلا خاص ڪري اهو انعام آ ته اوهان کي قسم پنهنجو پاڻ جا مل. هن رزاق شيدي ۽ لالا عبدالله پٺاڻ. يا الله سائين هن جي شيدي عبارت آ. هي نمازي لالو آ. شريف لالو صفا هن زندگي ۾ ڪفت ڪئي ڪونهي. ها بيبي چئي ته آئون خاصخيلي اهي سڀ توکي هيئن ٿو سڏي اهو عنايت الله خاصخيلي ننڊ ۾ ايندو نه ته ڇرڪ ڀريندين. علي حيدر آ نارائڻ ايندو ته رات جا 12 سڙي ٺڳا ڪرائي ويندا ٻه ٽي بندوقون. پهلوان رزاق شيدي پهلوان عبدالله خان پٺاڻ جي ملهه پهرين آهي، مقابلو سخت آهي. پنهنجي وقت نماز پڙهي ۽ پنهنجي صندري ۽ پنهنجي ڪپڙن کي پاڪ ٿو رکي ۽ اهو پهلوان تقريباً ڪٿي گهٽ ڪريو آهي، جتي 50 ملون وڙهي ٿو اتي 10 ملون ڪري ٿو، 40 ملون چڙهي ٿو. هن کي صرف 18 مهينن کان 2 سال مس ٿيندا جو ٻئي جوڙ جو ٽاپ جو پهلوان آهي لالا عبدالله پٺاڻ. ۽ جنهن جو مقابلو آهي رزاق شيدي سان، شيدي پهلوان رزاق ۽ عبدالله خان پٺاڻ، سخت مقابلو آ، پٺاڻ لالا عبدالله خان ۽ رزاق شيدي، شيدي ۽ پهلوان، واه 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 لالا واه، لڳي تاڙي لڳي تاڙي، سڀئي دل کولي. آهي نمازي صابرين ماڻهو آ. تيسين شيدي جيڪو ڪپت ڪندو ۽ لالو ئي ڪونه ڇڏيندو. اڙي لالا پشتا بادام اخروٽ مال کاتا هي لالا قسم خدا ڪي اڙي رشيد شاھ بادشاھ رشيد شاھ ۽ آدم لاکو ٻنهي جو رنگ هڪڙو. ڀلي جوڙي يا الله توکي سيد جي پارت او مرشد مرشد يا الله سيد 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 او متا ٻوڙيس هاڻي مونکي سڏ ڪر مونکي. توهان کي قسم آهي مرشد جو ويهي رهو مهرباني ڪري ويهي رهو پهلوان امتياز پهلوان شورو. ايڏو خان پنجابي غلام نبي شيدي بلوچ جو قدر ڪيو دل کولي بلوچ رف انعام وٺي جي صدام ٿورو بيهو صبر ڪيو بلوچ جو قدر به ڪن ماڻهو پهلوان هي بلوچ کي ماڻهو پاڻي تي پئسا پيا ڏين اڃا مل نه ٺهي آ پهلوان واه واه پهلوان جي. رئيس الله رکيو لاشاري. تاجدار مدينه آقاء دو جهان صلي الله تعالي عليه وسلم جو امت جماعت. مل ڪانهي ڪا. پهلوان هاڻي ٻه ملون آهن ٻئي جوڙ جون پهريون پهريون ملون پوء وري سڀ ويهي رهندا پهرين جوڙ وارن کي گهرائينداسين ڇو ته سائين دين محمد شيخ صاحب جو چوڻ آهي ته هيل سال ڀلا مل آيا آهن ۽ اسان کي پهرين جوڙ جو جيڪو مقابلو آهي اهو ٻاهر جا پهلوان جيڪي مهمان انهن جا ڏسڻا آهن هي اسان جي تر جا ڀلا پهلوان انهن جون پهريون پهريون ملون ٿي وٺن ته باقاعدي اهي رستمن کي گهرائينداسين. پهلوان بلوچ، پهلوان صدام شيدي. غلام سرور لاشاري صاحب جو بل آهي واه صدام واه صدام شيدي واه غلام سرور لاشاري صاحب جو 500 بل آهي خان محمد شورو ۽ پهلوان بروهي. سڪندر بروهي بس بس صدام بس. بلي ۾ ڌڪ ڪار من ۾ واڌائي سيڌي ڇڏي متان گار قاتل گار پئي هلي ٿا سيڌي جي. بس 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 هاڻ مڃي بلوچ ٻڏي پيو هاڻي عربي شيدي ۽ هاڻي پهرين جوڙ ۾ ايندو پهلوان محمد ايندو پهلوان محمد بن جهومڻ. سو ڀولي چانڊيي کي سو رزاق ملاح کي عنايت جو قدر ڪيو پهلوان عنايت خاصخيلي جو. پهلوان شيدي، پهلوان خان پنجابي. الله رکي مهرباني لاشاري صاحب جي ڇو. انعام هڪڙو اعزاز هوندو آهي ۽ ڪمينٽري پروفيشل آهي پهلوان شيدي پهلوان پنجابي شيدي ۽ پنجابي ڀاء علي نواز جي مهرباني خاصخيلي صاحب جي ۽ جناب. استاد احمد علي ٽيٻاري صاحب جي مهرباني پهلوان پنجابي پهلوان شيدي. سخت مقابلو آهي مقابلو جاري آهي غلام نبي شيدي ۽ پهلوان هي غلام نبي شيدي جو هيٺيون ڌڙ نه نه پيو ڪري. او خان مڙس ماڻهو ٿي. شيدي استاد بکر شيدي جو قد ننڍڙو پر اهو فخر پاڪستان هو. شيدي ملم ڪاريگر ۽ پنجابي نوٽ. آ پنجابي پنجابي آ تمام پهلوان پنجابي ۽ شيدي سخت مقابلو آهي قدر ڪيو صدام جو ادا صدام جو قدر ڪيو صدام چيلنج ڪري ويو ادا صدام هيڏا پهلوان صدام جو قدر ڪيو واه صدام واه پهلوان غلام نبي ۽ پنجابي عنايت جو قدر ڪيو امتياز جو هيڏا پهلوان صدام جو قدر ڪيو پهلوان پنجابي پهلوان هاڻي شيدي ڦسايو پنجابي شيدي ڦسايو شيدي قابو آ قابو آ شيدي آ شيدي آ پنجابي پهلوان غلام نبي پهلوان خان پنجابي پنجابي ۽ شيدي دلبر ڏاهري مهرباني ۽ خدا بخش شيدي را غني سمو را علي مور ڀولو چانڊيو واه پنجابي واه پنجابي واه واه پنجابي. هاڻي اچي دنيا جو مڃيل پهلوان مختار بگٽي ۽ ايوارڊي پهلوان انٽرنيشنل پهلوان لالا رحيم پٺاڻ هڪڙي تاڙي وڄائي هن جوڙ جي لاء زور سان تاڙي. هاڻي پهرين جوڙ وارا ٻيا ويهي رهو. سجاد سجاد هڪڙو منٽ پهرين وارن جي. هاڻي ويهي رهو پٽ صدام ويهي رهو. محمد بخش جهلڻ، جهلڻ ۽ جمالي. پهلوان جهلڻ ۽ پهلوان جمالي سخت مقابلو آهي. واه واه پهلوان ديدار جمالي ضلعو خيرپور ۽ جهلڻ آهي ضلعو ميرپورخاص. سخت مقابلو آهي مقابلو جاري آهي. ها ڌڪ ڪار تو چشمو پائي ويٺو آهي هي جهڙو ٻلي کي جوراب پيو آهي. پهلوان سخت مقابلو آهي پهلوان جمالي پهلوان جهلڻ. سخت مقابلو آهي. پهلوان مقابلو جاري آهي. پهلوان جهلڻ پهلوان ديدار جمالي واه جمالي واه واه جمالي واه اهو آهي پهلوان ديدار جمالي. ادا هاڻي. پهلوان سخت مقابلو آهي ٻيا ويهي رهو سڀئي سائين سڀ ويهي رهو. پنجابي جو قدر ڪريو مل ڪيئن مهمان الله جنهن کي سوڀ ڏي پر پنجابي منهنجي هيٺيان آيو ته چريا ڇوڙي واري ٻني تي پاڻي پڄاڻو آ. سائين دين محمد شيخ صاحب منهنجي اپيل ته هن وقت توهان جي اڳيان جيڪي جوڙي آ اها قسم خدا جي ذات جو منصار بگٽي اهو پهلوان آ جنهن 3 سال لطيفي ايوارڊ حاصل ڪيو آ ۽ Sindh game award, Quetta award ۽ Punjab مان موٽر سائيڪل هي بي مثال پهلوان آ. منصار بگٽي هن تي اوهان خصوصي بل ضروري رکو. ههڙا پهلوان قسمتي ايندا آهن. هي وڏو مان ٿا رکن. هي سنڌ جي عزت آ جيڪا اوهان جي اڳيان جيڪي جوڙي آ. 1000 رپيا سائين دين محمد شيخ جو منهنجي اپيل تي ڏين ٿا منهنجي اپيل. ادا ڳالهه ته ٻڌو ادا خان تي به خان قسم ته مولا جو هٿ مٿي ڪيو مولا کي منهنجو هٿ مٿي ڪيو هڪڙي تاڙي وڄايو خان جي لاء سڀ تاڙي وڄايو. يوسفاڻي جو 200 رپيا انعام هاڻي فل ٿي ويو 1200 رپيا اختر علي جوکيي جو 200 فل ٿي ويو 1200 300 موتي امين ٿيٻي تي فل شروع ٿيا آهن ڀلي جوڙي آ 2 منٽ اڃا دوستو هلئي زميندار جو اها ڀلي جوڙي آ ٿر جو مور پهلوان لالو رحيم پاڪستان سنڌ جو مشهور اسان جو ملهه پهلوان آ ۽ پهلوان منٺاري علي بگٽي تي سو سو ڪندا تڏهن به هزار روپيه انعام ٿينديون آئون رئيس. مقابلا هوندا ٻئي مشهور پهلوان آهن جنھن تي انعام توهان رکندا انھن جي لاء اعزاز آهي ۽ توهان جو يادگار انعام اسان جي لاء وڏو اعزاز هوندو. ڪلمتي صاحب جو سو روپيا بل آهي ۽ ٽوٽل 1700 روپيا انعام ٿي چڪو آهي اڃا انشاء الله تعالي بل وڌندو پهلوان لالا رحيم پهلوان منٺار بگٽي. ادا بل سو سو ڪندا ڇلي جوڙي لالو ۽ پهلوان منٺار بگٽي بل آ 1700 روپيا نڪوري تي رئيس الله رکي لاشاري صاحب جو 200 روپيا موتي ۽ پهلوان ٿيٻي تي هيل پهلوان واھ واھ دوستو پهلوان منٺار بگٽي.